پيپلز پارٽي اڳواڻ سيد خورشيد شاهه چيو آهي ته شهيد ڀٽو چيو ته بري جمهوريت سٺي آمريت کان بهتر آهي، بنيادي طور ملڪ مضبوط ڪيو، ملڪ کي ڪمزور ڪيو، جيڪو عوام سان وعدا پورا ڪيا. سکر ۾ تقريب ڪوٺائي وئي، جنهن ۾ تحريڪ انصاف جي اهم رهنما سيد زاهد شاهه سارين سميت پيپلز پارٽي ۾ شامل ٿي ويو. سيد خورشيد شاهه چيو ته سيد زاهد شاهه پيپلز پارٽي جي قيادت تي اعتماد ڪندي پيپلز پارٽي ۾ شموليت اختيار ڪئي آهي. پيپلز پارٽي ملڪ جي عوام جو در رکندڙ واحد جماعت آهي. سندس چوڻ هو ته پيپلز پارٽي جو منشور عوام جي خوشحالي جي ضمانت آهي. زاهد شاهه کي پيپلز پارٽي ۾ خوش آمديد چئون ٿا. اسان جمهوريت کي ان لاء بچائڻ چاهيون ٿا ته اها شهيد ڀٽو جي امانت آهي. پي پي اڳواڻ وڌيڪ چيو ته شهيد ڀٽو چيو ته بري جمهوريت سٺي آمريت کان بهتر آهي، بنيادي طور اسان کي ملڪ مضبوط ڪيو ۽ هنن ملڪ کي ڪمزور ڪيو.